السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ میں عمران منظور ڈیروال تہاݙے سامݨے موجود ہاں۔ سب توں پہلے میں سیلاب زدگان متاثرین جتنے سارے علاقے ہن، بالخصوص ڈیرہ اسماعیل خان، پروآ، درابن، تحصیل درابن، تونسہ شریف، راجن پور، ایں علاقے دے وچ جتنے سارے لوگ سیلاب دے اندر، پاݨی دے اندر مبتلا ہن، اللہ تعالیٰ کول دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی مدد و نصرت فرمائے۔ سب توں پہلے ایک پیغام ہے پلاسٹک والی بال دے کھلاڑی حضرات اور شوقین حضرات کو۔ میݙی ہک رائے ہے کہ اگر ہک میچ کرا ݙتا ونڄے ایں شان دا کہ اوندے وچ ٹیماں فری آ کے، چار ٹیماں اوپن جیڑھے ہن سارے، او فری آ کے کہیں سٹیڈیم دے وچ انتخاب کر ݙتا ونڄے، اوندے وچ کھیݙن تے جیڑھے شوقین آسن او ٹکٹ بھریسن۔ جیویں اڄ کل چلدی پئی 250 ٹکٹ، او ٹکٹ بھریسن تے اساں ہی نال ٹکٹ بھریسوں سارے۔ تے اوندے وچ جتنے ہی یعنی کہ ٹکٹ تھیسی، او ساری اساں ٹکٹ جمع کر کے ساری جیڑھی ہوسی، اور جتنے سیلاب، جتنا پاݨی آیا ودا، جتنے سارے علاقے مبتلا ہن پاݨی دے اندر، انہاں تے ونڄ کے اساں خیمے اور کوئی راشن وغیرہ، کھانے دا انتظام اساں انہاں توں گھن ونڄوں، کیونکہ ساݙے سیاسی حضرات ویندن روڈاں تے ݙیکھ کے تے ولے آندن۔ اساں اس ݙینہوار ڳئے ہیں سپرا دے اندر، تحصیل پروآ سپرا دے اندر، تے کافی اساں پاݨی دے وچ رہے ہیں۔ اللہ تعالیٰ نے توفیق ݙتی ہے، لیکن ٻہوں مشکلات ہی پہنچے اوں جاہ تے۔ یقین کرو، بڑا دل پریشان تھئے۔ تے تہاکوں اے گزارش ہے کہ تساں انہاں دو ونڄو تاں انہاں کوں گھر توڑ ونڄ کے انہاں دی امداد کرو۔ تاں کل میݙی ساجد خان نال ہی ڳالھ تھئی ہے، تاں میں انہاں کوں ایہو مشورہ ݙتا، میں کہیا ساجد بھرا، تساں، میں کہیا اگر فری آندے وے کہیں سٹیڈیم وچ جیڑھا تہاکوں سٹیڈیم چنڳا لڳے، ہاں، یعنی کہ جیویں مخدوم سٹیڈیم ہے، بلوچ سٹیڈیم ہے، کاکا سیال سٹیڈیم، جیڑھا سٹیڈیم، تاں ہک میکوں ٻیا پیغام ملے کہ ہک کہیں پوسٹ لئی ہے کہ ایویں کیتا ونڄے نظام کہ یعنی کہ فری میچ کرایا ونڄے، جیندے وچ میچ ٹکٹاں، لوگ شوقین جیڑھے ٹکٹاں بھر کے آون تے کھلاڑی حضرات فری کھیݙن۔ تاں پوسٹ لڳی ہے تاں تلے ملکی بلوچ جیڑھا بکھر کلب دا جیڑھا ہے کھلاڑی ہے ڈیفنس دا، ٻہوں اچھا ماشاءاللہ سلیم ملکی۔ تے انہاں دا کمنٹ ہے کہ انہاں کہ اساں بھئی اے میچ فری کھیݙݨ واسطے تیار ہیں۔ تاں بکھر کلب والاں کوں عمران منظور ڈیروال دا سلام تھی ڳیا کہ اوکھا ٹائم ہووے، جیویں ہووے، تے بکھر کلب تیار ہے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں کوں سدا سلامت رکھے۔ میݙی رائے ہے کہ تساں سارے کلب ایویں کرو، ہک میچ تھی ونڄے۔ تاں ساجد خان دی رائے ہے کہ میچ جیڑھا ہووے، کھلاڑی آون تاں انہاں کوں کرایہ ݙتا ونڄے۔ تاں ساجد خان دی اپݨی سوچ ہے، لیکن عمران منظور ڈیروال دی ہک اپݨی سوچ ہے۔ عمران منظور ڈیروال آہدے کہ جیویں کھلاڑی حضرات فری آ کے کھیݙسن تاں انہاں دی تک حصہ شامل تھی ویسی۔ تے جیڑھے شوقین آسن، او پٹرول ہی بھر کے آندن، ٹکٹ ہی بھریندن، تاں او وی فری آندے پئن، تاں تساں ہی کھلاڑی لہذا فری آ کے کھیݙو تاں بہتر ہے۔ بہرحال اگر اے ترتیب نہیں بݨ سڳدی میچ دی، یعنی میچ اگر اے سیٹنگ نہیں بݨ سڳدی، تاں گزارش ہے کہ جیڑھے علاقے دے وچ سیلاب متاثرین ہن، انہاں دے ونڄ کے تے والی بال دی طرحوں ہک ٹیماں بݨائی ونڄن، تاکہ او ونڄ کے تے انہاں سیلاب زدگان جیڑھے ہن، انہاں کوں ونڄ کے تے راشن وغیرہ پہنچاون۔ بکھر چ اگر کوئی ایویں علاقہ جتھاں سیلاب ہووے، فی الحال خبر تے کوئی نہیں ہے بکھر دی۔ ڈیرہ اسماعیل خان دی ٻہوں زیادہ سیلاب ہے، تے اوندے وچ اللہ تعالیٰ انہیں کی ݙے ٻیا، تونسہ ہے، راجن پور ہے۔ تاں اگر انہاں علاقاں دے ساݙے دوست فین، اگر ساݙے فرینڈز ہن، تاں انہاں کول گزارش ہے کہ والی بال دے جتھاں ساتھی ہن تے کوشش کرن کہ انہاں تک پہنچن۔ انشاءاللہ کل اساں وت ݙو گݙیاں بھر کے گھدی ویندے ہیں اللہ دے فضل نال۔ کافی لوگاں تعاون کیتا ہے، اللہ تعالیٰ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ کل انشاءاللہ وت ساݙا ارادہ ہے کہ درابن، وݙی درابن سائیڈ دو، تاں تحصیل درابن جیڑھی ڈیرہ اسماعیل خان دی، انشاءاللہ اتھے تیاری ہے۔ پچھلے ݙیہاڑاں تحصیل پروئی ڳئے ہیں، تاں میݙا انٹرویو وی، لوگاں کوں جیڑھا گھدے سے، لوگ ٻہوں پریشان ہن۔ انٹرویو وی ساݙے چینل دے اتے کھڑا ہے، مہربان منظور ہمت یوٹیوب چینل دے اتے کھڑا ہے، اتھے ݙیکھ سڳدے وے۔ کیویں لوگ پریشان ہن، او میں لنک ہی ݙے ݙیساں ایندے اتے ویڈیو تے۔ تے کافی والی بال دا نواں چینل بݨایا سے، ایندے اتے ویڈیو اپلوڈ ایں واسطے کرینے ہیں تاکہ جیڑھے ساݙے غریب طبقہ ہے اوندے اتے، انہاں تک پہنچن، انہاں نال تعاون کرن۔ تاں سارے دوستاں کول گزارش ہے تے کھلاڑیاں کول گزارش ہے، تھوڑا تھوڑا تساں ہی تعاون کیتا کرو۔ ہر ٹائم شوقین اور اے اچھا نہیں لڳدا۔ نال کھلاڑی تعاون کرن تاں شوقین تاں ہر ٹائم تیار ہن۔ اللہ تعالیٰ سارے شوقیناں کوں سدا سلامت رکھے۔ تے انشاءاللہ مزید ایں دے اتے گفتگو کریسوں۔ عمران منظور ڈیروال تہاݙے کول اجازت گھندے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔